شاکنگ نیوز آو ونکس پٹنہ پہ یت ونس تر دہ بروٹ گا گاندربل اندر ایکسیڈنٹ تک پہ تر سوار آن تمو گزران اخ تمید تو ون بدقسمتی ست اخ گزران آج یم سن ناو ناصر احمد بٹ یہ آج گزران تو ام سی خطر خطرہ دعائی مغفرت ویر خطرہ زیادہ کھت زیادہ شیر دل دوس خبر آئی ونکس پٹنہ پہ یہ تر دہ بروٹ گاندربلس اندر ایکسیڈنٹ گھان بائکہ تو تک پہ تر سوار تمو تریو سوارو من وی زن بچہ تو اخ تمہ دہ گزران وزر۔